وے ہک تیرا پیار مینوں ملیا میں دنیا تے ہور کی لیݨا۔ آؤ، آؤ، آؤ۔ آؤ، آؤ۔ ذال کولوں تاں کبوتر ہی چنڳے ہن۔ کم از کم جنہیں کوں ݙیہداں ہاں تے ٹھردے۔ ہک ذال ہے میݙی، خدا چٹ کرے، حقہ ہی نہیں بکھاݨ ݙیندی۔ لوکیں دیاں ذالیں ہن، ونڄ دیسی گھیو دے پراٹھے تل تل جوانیں دے اڳوں رکھیندے نے۔ میݙی ذال ودی ڳوٹا نہیں سی ترٹدا۔ جیڑھا دیسی گھیو ہے اپݨے ڈھڈ اچ، اپݨے ڈھڈ اچ، اپݨی اکھلی ݙٹیسی تے میکوں ہک شے ݙیسی۔ سک سک تے ہݙیاں تھی ڳئی عمران، رل ڳئی جݙݨ دیاں رناں گھدے نی۔ میں تیݙا اچار چوری کیتے میں جو میکوں ہر وقت پڑدا ٻیٹھا رہنی۔ میݙا نصیب سڑ ڳئے، توے دے اتے سڑ ڳئے۔ جے میں تیں شخص نال پرنیجی آں، نہ روٹی دا آہرے، نہ تاں سبزی دا آہرے، نہ میݙی دوائی دا آہرے، کل دی بیمار آں۔ کبوترے کوں ٻاجھرا سٹیندا پیا، بدام پستے کھویندا۔ کبوترے کوں بدام پستے کھویندی، او میکوں کھوا، چندرے سوہݨا پتر ڄݨ ݙیساں، چندرے سوہݨا ہیرے رنگا۔ ساری ݙیہاڑ، ساری ݙیہاڑ میکوں ذلیل کریندی توں۔ الو ول کرونا تھیوی۔ سارا ݙینہہ جو توں میݙی ڳچی لڳدی ٻیٹھی، کوئی تیکوں آہرے، پھپھڑ کٹݨ رن، سارا ݙینہہ سر ٻدھ میݙی ڳچی دا ڳیڑ بݨی ٻیٹھی، سڑدی میݙے کبوترے نال، سڑدی۔ ساری زندگی تے جگر دا خون پلایم، توں میݙی ولا ای نہیں بݨی۔ کیوں سڑدی؟ تیݙیاں کوئی پہاجی ہن کیا میݙے کبوتر؟ ایویں کھوسن پستے بدام، تیݙیاں اکھیں ݙیکھسن، تیݙیاں اکھیں ایویں سڑسن۔ سارا ݙینہہ مکریل رن سر ٻدھ ٻیٹھی، ایویں حقہ نہیں میں تازہ کر ݙیندی۔ ویلی میݙا جوان ہے، میں حقہ تازہ کر ݙیواں۔ تیݙے کولوں تے کبوتر ہی چنڳے ہن، کم از کم ٻاجھری ہتھ جو پا تے آواں، پتہ ہے کیا آہدن، صدقے ونڄوں ملک عمران، ساݙے واسطے روزی روٹی ڳول آئی۔ تیں کݙاں بسم اللہ پڑھی ہے جݙاں میں دروازہ ٹپاں؟ مصیبت۔ توں زندگی اچ میݙے راہ تے کیتا کیا ہیوی؟ تیݙے راہ تے میں اپݨی زندگی برباد کیتی ٻیٹھاں، ہݙیاں کڈھی ٻیٹھاں، ایݙے ݙیکھ ایہو چولا میکوں کھلا تھیندے۔ مار وا مصیبت، گھر آؤں نا۔ ونڄاں ایں مصیبت دے نیڑے، نہیں تے شام دا کھٹڑے تے سمݨ کائنا ݙیسی۔ ونڄاں ایندے پھپھڑ کٹݨ کنے پچھاں، ویلی کہیں بیماری ہے تیکوں۔ ہݨ کیا مسئلہ ہے؟ مکر بݨائی ٻیٹھی، ݙس۔ ساری ݙیہاڑ تیکوں کبوترے دا پتہ، تیکوں ذال دی طبیعت دا پتہ کائنی۔ میکوں کل پرسوں دا بخار ہے، نزلہ ہے، گلا خراب ہے میݙا۔ کہیں آپ کوں ویکسین لوا، میکوں لوا، زندگی پیاری کائنی، کرونا تھی ڳیا، ولا کون ہے ساݙا؟ تیکوں کیا تھیوݨے؟ تیں ببت کوں کیا تھیوݨے؟ تیکوں کجھ نہیں تھیندا۔ ویکسین لوا، ویکسین لوا۔ پر او پتہ ہے، او ݙیوایا نہیں۔ میں اونکوں آکھیا، یار، میݙی ذال روز سر کھادی کھڑی ہے، ٻیلی ویکسین لواؤں۔ اوں آکھے، ویکسین نہ لواویں، ویکسین نہ لویندے بندہ 2 سال بعد مر ویندے۔ سال بعد ساری دنیا ختم تھی ڳئی تے ولا لوڑ مار ٻاہندی۔ جیڑھے کم دا پتہ نہ ہووے تاں گھر وچ ٻیٹھی ہووے، ٻاہروں ونڄ سݨو، چرچے تھیندے کھڑن، ٻیلی 2 سال بعد جیڑھا ویکسین لویسی، مر ویسی۔ ٻئی دنیا لویندی پئی، انہیں کوں کیا زندگی پیاری کائنی؟ ہݨ توں کیا چاہندی؟ میکوں اڄ ݙس، کیا چاہندی توں؟ میں ویکسین لواوݨ چاہندی ہاں۔ ویکسین لواوݨ چاہندی ہیں؟ توں تے ایہو کجھ چاہندی، ٻیلی میں مراں تے اے پچھوں ٹکر پچھوں رلے ودا۔ توں اینجھی کک ہی میݙے کنے۔ توں میݙے کولوں کک کیویں؟ میں کک ہوواں تے لواواں تیکوں ویکسین۔ توں میݙے کولوں کک ہیں، یا آہدی آپ لوا یا میں کوں لوا۔ ٻیلی اے لویسی تے اے مر ویسی، میں ٻیا پئے گھنساں۔ لکھ لعنت چٹ تھیویں، میکوں مرݨ تے ودی ٻیا پئے گھندی۔ ٻیلی اے ویکسین لویسی، اے مر ویسی، میں ولا ٻی پرنیساں، ٻی شادی کریساں، ہیں؟ میکوں ہک کھادی پئے تے ݙوجھے کولوں میں کیا امید رکھیساں؟ کھادی پئے، کیا کھادے نہیں، اوں تے جوبن لئی ودی۔ میں تیکوں آہدی پئی ہاں، خود ویکسین لوا یا میکوں لوا۔ وے ہاں نکلی، ہاں کڈھیندی آویں، او خدا چٹ کری۔ تیݙے جو مصیبتاں، گھر اچ بندہ ٻلہا ٻاہوے تے ٻاہروں دشمن دی ضرورت کائنی۔ میکوں ویکسین لوا، میکوں لوا۔ مرݨ چاہندی یا میکوں مارݨ چاہندی؟ ٻیلی ٻیا پئے گھناں۔ میں سب ڄاݨداں، میں سب ڄاݨداں، میکوں پتہ ہے ٻیلی توں او چاہندی ایہو کجھ ہیں، ٻیلی میں ٻیا پئے گھناں۔ میں نہ آپ کوں ویکسین لوینداں، نہ تیکوں لوینداں۔ سو دی ہکا ڳالھ ہی، نہ میݙا سر کھا، میݙے کبوتراں کوں ٻاجھری چڳݨ ݙے۔ خچ مار ٻاہندی، کبوتر ݙردے پئن۔ تیکوں ساری کبوتریں دی پرواہ ہے؟ میکوں کبوتر تیݙے کولوں چنڳے ہن، کم از کم ٻچے تے ݙیندے پئن۔ ایہو جے بدام پستے انہیں کوں کھویندی، میکوں کھوا تے ہیرے ایہو ساڑ، ایہو ساڑ کھا ڳیا، تیں ساری زندگی میکوں کھادے نہیں وی میکوں پتر ݙتا۔ کیجھی نوجوان چھوکری ہامی۔ میکوں کھا ڳئی شیر رن، میں شیر۔ ہاں، وݙی توں نوجوان ہی، کلتھوں والی ݙیہاڑ بازار ویندی پئی ہم، میکوں وسائے کیا آکھے، اوں آکھے، یار تیݙی ذال تے کالی دھوں ہے، میں ݙیکھ تے ݙر ڳیا، میں آکھے شیت چوہا نکتا آندے گور اچوں۔ اٹھی ونڄ۔ میݙے کبوتر اݙاری نی منجھ۔ میں تیݙا کیا جرم کیتے نی؟ میں تیݙا کیا جرم کیتے نی؟ میکوں کھا ڳئی جوانا۔ توں کھلے منگدی کھڑی، میں پیا آہداں ونڄ۔ اڳے حقہ نی وی بکھا ݙتا میکوں۔ اے سکے بھراویں اچ وفا نی رہ ڳئی، کہیں اچ نی رہ ڳئی۔ ݙیکھ سکھݨی ذال ہے، جیون ساتھی ہے، ہیندے اچ وفا نی رہ ڳئی۔ اے ہݨ رن میݙے کولوں ودی ہے، کک تھئی۔ اے ہݨ ایہو کجھ چاہندی ہے، ٻیلی ویکسین دے بہانے نال اے جوان مرے تے میں او ݙتو دی ذال آلی کار ٻی پرنیجاں۔ ݙیکھ ݙتو موئے کوں مہینہ نی تھیا، اوندی قبر سنی ذال اوندی ٻیا پرنیج ٻیٹھی۔ اللہ سئیاں، کینجھا دور آ ڳئے، کینجھاں بیماریاں آ ڳئن، کینجھے رتوں وچ بے ایمانیاں آ ڳئن۔ اے رن آہدی ہے، ٻیلی میں ایویں آکھساں، عمران آپ کوں ویکسین لویسی، اے مر ویسی، میں ٻیا پرنیساں۔ میں سیاݨا جوان ہاں، میں نہ آپ کوں ویکسین لویساں، نہ ایں رن کوں لویساں۔ اے چڑھے ودی جیویں میکوں چڑھیے۔ ایہو کرونا وائرس تے ایہو کرونا وائرس، ݙوجھا سال ہے، اساں مک ڳیوں، کرونا نی مکے۔ ایہا بھیݨ دی چوݙ کرونا کئی رن ہوویا تاں ملک عمران ٹوبہ پہلے توں پرنیجیاں، چوتھی رن گھناں میں۔ قسم نال رن کوں پتہ لڳیا جیڑھی پوری دنیا کوں اے کرونا دی بلا دڑئی ودی ہے۔ عمران! وے مرے ہاں کڈھ گھدی وے، مئی میݙا سر چٹیندی، جیڑھی ݙیہاڑ مرساں توں میݙا دل تے اٹیک کرویسیں۔ آ گھٹا میݙا پیر شودا ساری ݙیہاڑ تھک ویندے۔ یا غیرت پکڑے آ تے میݙی اے حالت نہ ہووے آ۔ کینجھا سوہݨا، چندرے سوہݨا میکوں پیر ملے، چٹا چٹا کھمب۔ اللہ تیݙی زندگی دی خیر کرے۔ آمین۔ حیات ہوویں نی۔ آمین۔ ݙیکھاں اینجھاں دعائیں ݙتیاں کر، ہاں ہی ٹھردے۔ کینجھا سوہݨا ہے، چند دا ٹوٹا ہے میݙا پیر۔ خیری خیری اڄ مکھݨ لیندی ٻیٹھی، اݙی مونڈھے گھٹ۔ بھیݨ دی کن توں وکھرا سر کھادی پئی میݙا۔ اچھا، ویکسین لوا چا، زندگی دا کوئی پتہ کائنی۔ میں اے آکھاں ٻیلی آئی کیوں کھڑی ہے رن میݙے سر چٹݨ واسطے؟ ویکسین لوا چا، ویکسین لوا، میݙے کجھ شرطاں ہن وے، سو دی ہکا ڳالھ ہے وے۔ منظور ہن تے ٹھیک، نہیں تے میکوں دوبارہ آکھیں نہ۔ نہ، نہ، ݙسو، ݙسو۔ میݙے ہن کجھ شرطاں۔ ݙس، ݙس۔ وزیر اعظم کولوں ہن، تیݙے کولوں نہیں۔ اچھا، ݙس۔ ہاں، میں تمام ݙیکھݨ والیں کوں اپیل کریساں کہ میݙے چھوٹے چھوٹے پنج ٻال ہن، میݙی چھوٹی لنڈی ذال ہے، میں کرونا ویکسین لواواں، میں پوواں مر، میݙے پنج ٻال رل ویسن۔ میکوں پہلے 4 مرلے، 5 مرلے دا گھر چاہیدا ہے۔ اوندے توں بعد وزیر اعظم صاحب کولوں میݙی اپیل ہے کہ میݙے مرݨ توں بعد اگر میں کرونا ویکسین نال مر پیاں، تے میں مر پواں، میݙے ٻچے رل ونڄن، تاں میݙے مہینے دا خرچہ میکوں پہلے لکھ ݙیوے۔ میکوں گھر ݙیوے وزیر اعظم، پچھے میں کرونا ویکسین لویساں، نہیں تے میݙے اتے راضی رہے وزیر اعظم عمران خان صاحب، میݙے اتے حکومت راضی رہے، میݙے اتے پورے پاکستان دی عوام راضی رہے۔ آر جے مہوش کرونا ویکسین نہیں وے لویندی۔ مطلب، سویرے دا متھا ݙے ݙے، ݙے ݙے۔ آر جے مہوش کرونا ویکسین نہیں وے لویندی۔ مارکا تساں ݙیکھݨ والیں کوں پتہ ہے، میݙے چھوٹے چھوٹے ٻال ہن، میݙے سر تے کوئی جوان کائنی۔ اور میں اپݨی امی کوں ویکسین کائنا لویساں، کیونکہ میری امی دے علاوہ میرا کوئی کائنی۔ ہاں، میݙے چھوٹے چھوٹے ٻال ہن، اگر میں کرونا ویکسین لواواں، اللہ نہ کرے، کجھ تھی ونڄے میکوں، تے میݙے ٻالیں دا کون وارث ہے؟ میݙے تے چھوٹے چھوٹے معصوم ٻچے رل ویسن نا۔ آ جاؤ اذان ماہرہ، ساݙی وزیر اعظم صاحب کوں اپیل ہے کہ ساکوں پہلے چھوٹا جیہا گھر ݙتا ونڄے، اوندے توں بعد میݙے ٻالیں دا لکھ پڑھ تھیوے، حکومت لکھ کے ݙیوے کہ میکوں اللہ نہ کرے کجھ گھاٹا وادھا تھی ڳیا، میݙے ٻالیں کوں حکومت خرچہ ݙیسی، تاں ہی بابا میں ویکسین لویساں، نہیں تے اساں ویکسین نہیں لویندے۔ ہاں۔ نہیں لویندے۔